آواز ہو روح طیبہ نو سید تم مساج ناوز مائی فاطمہ خاتون حلال اسلام دی روح طیبہ نو سیدہ حضرت امام حسن علیہ السلام دی روح طیبہ نو سیدہ حضرت امام حسین علیہ السلام دی روح طیبہ نو محترم امنی دروازہ طیبہ تانو جملہ آل بیت طیبین طاہرین نبی صلی اللہ علیہ وسلم دروازہ طیبہ تانو یا الہ العالمین حضور پاک دے صاحبزادے دروازہ طیبہ تانو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک سلامات سید الشہداء جناب سمیر حمزہ سید اصطفیٰ باسر دی اللہ تعالی عنہما دروازہ طیبہ تانو جملہ آل بیت طیبین طاہرین نبی صلی اللہ علیہ وسلم دروازہ طیبہ تانو آل بیت اور بیوی مائیاں نو دنیا کربلا مولا تھی قید کر کے شام تک لجائیاں گئیاں محبوب سبحانی غوث سمدانی سیدہ سید شاہ عبد القادر جیلانی گیارہویں اہل پیر جناب حضور غوث پاک دی روح طیبہ نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے آمین حضور پاک جزا اللہ خواجگان چشتیہ خواجہ خواجان خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی ازبیری رحمت اللہ دے روح طیبہ نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ سوم شریف علی خواجہ عبداللہ صاحب روح طیبہ نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ نواز شریف علی سائیں صاحبان دروازہ طیبہ تن ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ یا الہ العالمین میرے والد محترم حضرت قبلہ سید رسول شاہ صاحب اور معروف قبلہ نانگا بھائی صاحب روح طیبہ نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ میری اپنی والدہ مرحومہ روح طیبہ نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ باقی تین والدہ جی بنی حسن کے روح طیبہ تانو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ دے الہ العالمین مرحومہ میری بی مرحومہ رشیدہ بیگم اور میرے بیٹے شہید اشتیاق ایوب قاضی ضرور طیبہ نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ میرے جتنے بھرا وہ دنیا سے تشریف لے گئے وفات پا گئے انہوں نے روح طیبہ تانو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ میری جتنی بھرا وفات پا گئے ان کے روح طیبہ تانو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ بابا غلام شاہ بادشاہ شاہدرہ شریف علی سرکار دی روح طیبہ نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ بابا گور رسول شاہ صاحب دی روح شریف نو ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ کلا مولوی لال شاہ صاحب کبرا بیگم مرحومہ دی روح طیبہ تن ہدیتن تحفتن کامل کامل پہنچا دے حضور پاک جزا اللہ یا الہ العالمین میرے جتنے خیش و قربا میرے والد مسکین